درك ندخلوا في حاجة جديدة اللي هي isomère et stéréo-isomérie. Isomère, isomérie. Et stéréo-isomérie. هذه اش معناتها؟ معناتها les deux isomères sont deux composés qui ont le même formule brute mais dont les molécules sont différentes. هذه هي la définition تاع les isomères. هذا ces deux isomères sont deux composés qui ont la même formule brute mais dont les molécules sont différentes. هذه ما عندهاش شغل. كي يكون عندك une formule brute par exemple يعطوك une molécule un composant organique، معناتها ينجم يتمثل plusieurs façons. دوك نشوفوا les exemples، غادي نشوفوا les types، chaque type نشوفوا معاه des exemples. Premièrement اش عندنا؟ عندنا isomérie de fonction. De fonction. هذا هو isomérie de fonction. غادي نشوفوا exemple. Par exemple يعطيني هنا C3H6O. C3H6O هذه هي la formule brute. كيفاش تنجم تمثل؟ قلنا على حساب l'isomérie de fonction. Ça y est C3H6O نجم نمثلها كيما هكا CH3 هنا C وهنا CH3، تما هذه 1 2 تبقى 2 هنايا CH2 كيما كنا نمثلو من قبل. شحال خصنا؟ كاين 3 1 2 3 وال H شحال؟ Normalement 6، normalement 6. تما اش غتولينا؟ 3 avec 3 c'est 6 وهنا 2 شحال؟ 8. Pardon هنايا كيما هنا 6 هنا 3 مع 3 6، معناتها هاد 2 ما نديرو به H2 ça y est 6. اش عندنا؟ عندنا position O. O نجم نمثلها هنا ال O، خاطش انا غادي يعطيني غير formule brute. O نجم نمثلها هاي 3 مع 3 6، هاي 6 وال C راهي 3 وال O ها هنا. هذه هي. شو هنا كي تمثلها سميها باش تعرف la différence. Ça y est كيما هنا راهي cétone، هذا mét éth prop. Ça y est تما تبدا منا ولا تبدا منا غير كيف كيف. تما هادي جات تما هادي راهي la fonction principale، و la fonction principale تاع ال cétone هي one. تما غتجي mét éth prop propanol. هذا هو، هذا fonction cétone. Cétone صاير رانا متفاهمين على هذه la fonction راهي cétone. ننجم نمثلها ب façon واحدة اخرى اللي هي CH3 CH2 C، هذا CH CH نجم نمثلها CH ولا هذا هذا CH ديال liaison. وال O وين نبدل له ال position تاعها، وين تولي؟ تولي هنا، تولي O. معناتها عندك une fois بدلت له ال position تاعه. وهذه كيما ال H3 هذه deux رديتهم منه وخليت واحدة هنا، هذا باش تكون متكافئة. عندك une fois بدلت لها ال position تاعها، ال fonction شنو صرا لها؟ تبدلت. هذه la fonction تبدلت، كانت cétone، دروك شنو ولات؟ ولات fonction aldéhyde. Aldéhyde. دروك تبدلت. هذه هي l'isomérie de fonction. دروك نشوفو type واحد اخر. Deuxièmement, c'est isomérie de position. De position. نشوفو exemple. صاي شنو تاع la fonction؟ شنو تاع la fonction؟ كانت cétone ولات aldéhyde. Changement de fonction. هذا هو l'isomérie باش تعرفوا les types كيفاش تحدوهم. هذو نروحو نشوفو l'isomérie de position. Exemple يعطيني C3H par exemple C3H8O، C3H8O. هادي كيش تمثل؟ نمثلو C كاين 3، وحدة زوج ثلاثة، C 3 هنا باينة CH3، وهنا un 2 تما يبقى له H2، وال C هنايا شحال يبقى له؟ شحال قلنا؟ C3H8 تما 3 avec 2 c'est 5، شحال يبقوا له؟ اش قلنا؟ Voilà تما دروك هذا CH3، هذا كاين 4 تاع C، هذا CH3، هنا CH2، نزيد هنا CH2 صحيح، وهنا اش نزيد؟ شحال عندي؟ 3 avec 2 c'est 5 6 7، تما يبقى لي وحده، يبقى لي وحده تاع ال H مع ال O، هذا OH صحيح. كيما راك تخدم اش قلنا؟ قلنا اللي تسميه الاولى، هذا كيفاش نسموه؟ هذا يتسمى كيما هكا 1 2 3 1 3، تما كاين بروبان، هذا مكاش les radicaux، propane هاي بروبان باين غادي نبدو منها، خاطش هذه la fonction principale راهي غير وحدها هي اللي تغلب، ما عندهاش fonction اخرى ضعفتها، تما نبدو منها العد. تما 1 ol هذه هي، هذا سموه alcool primaire، alcool primaire. الشكل تاعه يجي كيما هكا صحيح، alcool primaire. هذه même ب la formule بغيت نجمو نمثلو ب façon واحدة اخرى اللي هي CH3 par exemple، CH3 هنا باينة تجي CH خاطش 1 2 3 CH، تخلو له ال position تاعه، وهنا نجيب CH3 صحيح. دروك نشوفو كاين 3 مع 3 شحال؟ 6 7، تما يبقى لي وحده، هاي ال H تجي هنا معاش؟ مع ال O، معناتها ال OH شتا وين كانت؟ كانت هنا، دروك رديت لها ال position تاعها هنا، ال position تاعها رديتها لها هنا صحيح. دروك هذه هي ال position، معناتها تبدل ال position تاعها بلا ما تتبدل ال fonction. الاولى تبدلت ال fonction كي بدلنا ال position، mais هنا بدلت ال position بصح قعدت l'alcool، ما بدلتش la fonction تاعها. على بها نقول له l'isomérie de position. هذاك كيش نسموه normal كيما propane، propane خاطش ها 1 2 3 prop، تبدا منا ولا تبدا منا غير كيف كيف، خاطش راه في الوسط. Propane position 2، خاطش 1 2 ولا 1 2، كاين ol هنا position 2 ol، هذه هي. هذه يقول له alcool، alcool secondaire. هذا هو alcool secondaire. نشوفو type واحد اخر، c'est isomère de chaîne. De chaîne. تاع ال chaîne. هنا ال chaîne نشوفو exemple. يعطيني C4H10، C4H10. Ça y est قلنا deux chaînes، معناتها la chaîne غادي تبدل. Ça y est كيما هاك. هذيك شنو نمثلها؟ نجم نمثلها كاين C4 هنا 1 2 3، نجم نجيب radical هنا CH3 باينه، CH3 هنا تجي CH3، هنا CH3، وهنا تجي هنا 1 2 3، تما تجي CH، وهنا باينه H3 CH3. هذه هي. دروك هذه كيش التسميه تاعها شوالا؟ meth eth prop ولا meth eth prop، غير كيف كيف meth eth prop ثلاثه كيما تبغي تبدا. Ça y est تسميات شفناهم قبل. ثم هنا شحال عندنا؟ meth eth prop، عندنا prop وعندنا radical واحد، soit هذا soit هذا كيما تبغي. تما في ال position 2 عندنا في ال position 2 عندنا ميثيل. هذه هي كيما هذا التسمية تاعه، التسمية تاعه هو هذا 1 2 position 2 اش عندنا؟ ميثيل، تما 2 méthyl propane. هذه هي 2 méthyl propane، هذا 2 méthyl propane. هذه ونجم نمثلو façon اخرى اللي هي كيما هاك. la chaîne الاولى كانت، الاولى شوف كي كانت، الاولى كانت هاكا 1 2 3، la chaîne شحال فيها؟ كان فيها 3. نجمو نمثلو كيما هاك، par exemple H3C ولا CH3 غير كيف كيف، CH2 CH2 و CH2 CH2 CH3 كيما هاك. تما هذا اش غادي يولي يسمي meth eth prop but، تما اش غادي يولي؟ بوتان. هذا butane، butane. هذه هي اللي تما la chaîne شا كان فيها prop ولات but ولات quatre، كان فيها غير 3، كان فيها 3 واحد radical. بصح la chaîne دروك تبدلت. هذه هي isomérie de chaîne.